ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2022-يىل 3-ئاينىڭ 14-كۈنى، ۋەتەنداشلار. ۋەزىيەتنى گەپ قىلساق، باشقىنى قويايلى، تاغدىن باغدىن سۆزلەشنى قويۇپ تۇرايلى. ھازىر ھالقىلىق پەيتلەر تېلېۋىزىيەسى، تېلېۋىزىيە فىلىم ئىشلەش قانالىدا بىر خەۋەر كەلدى. خەۋەر سۈرەتلىك بولىدىغۇ، ۋىدېئو دېگەن، ۋەتەنداش. بىر كىشى ئۈستۈنكى قەۋەتكە، بالكونغا چىقىپ، ئۈچىنچى قەۋەت ياكى تۆتىنچى قەۋەتتىن پۇل چېچىۋاتىدۇ. بۇ پۇل روبلى، روسىيەنىڭ پۇلى. پۇل چېچىۋاتىدۇ، پۇل ئۇچۇپ يەرگە چۈشۈۋاتىدۇ. پەقەت بىر ئادەم ئولتۇرۇپ ئۇ پۇلنى ئېلىۋاتىدۇ. ئەتراپتا نۇرغۇن ئادەم بار. ئۇلار ئولتۇرۇپ ئۇ پۇلنى قولىغا ئېلىش بۇياق تۇرسۇن، ئۇ پۇلغا قاراپمۇ قويمايۋاتىدۇ. سىز بۇنىڭدا نېمىنى كۆرۈۋالىسىز، ۋەتەندىشىم؟ روبلىنىڭ قىممىتى. ھاھا. ھەربىيلەر قورساققا يېيىش كېرەك. ساقچىلار قورساققا يېيىش كېرەك. روسىيە پۇقرالىرى قورساققا يېيىش كېرەك. ھەتتا پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىنمۇ ئوزۇقلىنىشى كېرەك. كېيىن ئاندىن دەرىجىدىن تاشقىرى بازارنى كۆرسەتتى. بازاردا شكاپلار، ياكى كۆكتات-ھۇيۇ، يېمىش، يېمەك-ئىچمەك قويىدىغان شكاپلار قۇپقۇرۇق. روبلىدىكى بۇ پاخاللىق ئەتە رېنمىنبى، خىتاي پۇلىغا يېتىپ كېلەمدۇ قانداق؟ ئەمدى دۇنيادا يەنە باشقا دۆلەتلەرگە، كىچىك دۆلەتلەرگە، ئىقتىسادىنى ئاران باشقۇرۇۋاتقان دۆلەتلەرگە يېتىپ كېلەمدۇ قانداق؟ ئوتتۇرا ئاسىياغا قانداق تەسىر كۆرسىتىدۇ روبلى پاخاللاشتى؟ مانا بۇ ۋەزىيەتنى كۆرسىڭىز، ئىقتىسادتا پۈتۈن دۇنيا خەلقى بىرلىشىپ، سېنى، سېنىڭ ئۇكرائىناغا ھۇجۇم قىلىشىڭنى ئېمبارگو قىلدى. ئاخىرقى نەتىجە مۇشۇ. ئەمدى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بىرىنچى ماۋزۇ مۇنداق. ئۇكرائىنا ۋەزىيىتى دەل ۋاقتىدا خەۋەر قىلىش. روسىيە بىلەن ئۇكرائىنا يېقىندا يەنە بىر نۆۋەت سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن ياڭ جيېچى بىلەن كۆرۈشۈپ، روسىيەنىڭ خەلقئارا ئېمبارگو سىياسىتىدە ئۆزىنى دالدا ئېلىشىغا ياردەم بېرىۋاتقانلىقى ئۈچۈن جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بېرىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 3-ئاينىڭ 14-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن ئۇكرائىناغا ئومۇميۈزلۈك ھۇجۇم قىلغىنىغا بۈگۈن 19 كۈن بولدى. ئىككى دۆلەتنىڭ سۆھبەت ۋەكىللىرى ھەپتىنىڭ بىرىنچى كۈنى يەنە بىرىنچى قېتىم كۆرۈشىدۇ. بىر قېتىم كۆرۈشىدۇ. ئۇكرائىنا پىرېزىدېنتى روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن بىلەن كۆرۈشمەكچى بولۇۋاتىدۇ. ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن ئوخشاش بىر كۈندە جۇڭگونىڭ تاشقى ئىشلارغا مەسئۇل ئەمەلدارى، مەركىزىي كومىتېت سىياسىي بيۇرونىڭ ئەزاسى ياڭ جيېچى بىلەن سۆھبەت ئۆتكۈزىدۇ ئىتالىيەدە، رىم شەھىرىدە. جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بېرىپ، روسىيەگە داۋاملىق ياردەم بېرىپ، روسىيە ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەنلىكى سەۋەبلىك خەلقئارا جەمئىيەت روسىيەنى ئېمبارگو قىلغاندا، جۇڭگو روسىيەنىڭ ئېمبارگوسىدىن قۇتۇلۇشىغا ياردەم بېرىدىغان بولسا، تۆلەيدىغان بەدەل بەك ئېغىر بولىدۇ، دەپ ئاگاھلاندۇرۇش بېرىدىغانلىقى، جاك سالىۋىننىڭ ياڭ جيېچىغا ئاگاھلاندۇرۇش بېرىدىغانلىقى مۆلچەرلەنمەكتە. روسىيە ئۇكرائىناغا ئومۇميۈزلۈك ھۇجۇم قىلىپ، موسكۋانىڭ، يەنى جۇڭگونىڭ ھەربىي ياردەم قىلىشنى ئىلتىماس قىلغانلىقىنى جۇڭگو تەرەپ ئىنكار قىلدى. دېمەك، مۇشۇنداق ئىش باركەنلىكى، ئۇنى جۇڭگو ئىنكار قىلدى. جۇڭگونىڭ ئامېرىكا تۇرۇشلۇق باش ئەلچىخانىسىنىڭ باياناتچىسى يەكشەنبە كۈنى يەنى 13-كۈنى مەتبۇئاتنىڭ سورىغان سوئاللىرىغا جاۋاب بەرگەندە مۇنداق دېدى: مەن بۇ ئىشنى ئاڭلاپ باقمىدىم. ئۇ يەنە تولۇقلاپ تۇرۇپ مۇنداق دېدى: نۆۋەتتىكى ئەڭ مۇھىم مەسىلە ۋەزىيەتنىڭ ئۆرلەپ كېتىشىنىڭ ۋە كونتروللۇقتىن چىقىپ كېتىشىنىڭ ئالدىنى ئېلىش. بۇنىڭدىن سەل بۇرۇن ئامېرىكا ۋاشىنگتون پوچتىسى گېزىتى، ئەنگلىيە پۇل مۇئامىلە گېزىتى ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ سۆزلىرىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن بېرى رۇسىيە بېيجىڭ تەرەپنىڭ ھەربىي ئەسلىھەلەر ۋە باشقا ياردەم بېرىشىنى تەلەپ قىلدى. باشقا ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ئالامەتلەر كۆرسەتتىكى، ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ 3 ھەپتە داۋاملىشىشىغا ئەگىشىپ، رۇسىيەدە بەزى ھەربىي قورال-ياراغلار تۈگەشكە باشلىدى، قۇراشقا باشلىدى.